بسم اللہ الرحمن الرحیم، ایاما معدودات، فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر۔ اللہ کریم ارشاد فرمیندے کہ روزے دے جیڑھے ایام ہن، ݙیہاڑ ہن، فرمایا اے گنتی دے ݙیہاڑ ہن۔ ایویں ہی حقیقت دے اندر ساݙی جیڑھی زندگی ہے، او وی گنتی دے ݙیہاڑاں ہی ہے۔ پتہ نہیں کس وقت ساݙا وقت آ ونڄے، اساں ایں دار فانی توں چلے ونڄوں، اس توں پہلے ساکوں آخرت دی تیاری کرݨی چاہیدی ہے۔ اللہ ارشاد فرمیندے، اگر تساں بیمار ہیوے، سفر دی حالت دے اندر ہیوے، روزہ نیوے رکھ سڳدے، تاں وت حکم اے ہے، وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، کوئی مسکین لبھو، اوکوں کھاݨا کھواؤ۔ ایویں ہی کوئی بندہ لاغر ہے، کمزور ہے اور اوندے اندر طاقت کائنی، بزرگ تھی ڳئے، روزہ نہیں رکھ سڳدا، تاں ول اللہ تعالیٰ ارشاد فرمیندے کہ اوکوں ہی چاہیدا ہے کہ او کوئی مسکین کوں لبھے، اوکوں کھاݨا کھوا ݙیوے۔ اور تریجھا او بندہ ہے کہ جیڑھا بندہ روزے رکھیندے، روزہ رکھݨ توں بعد روزہ ترٹ ویندے، کہیں صورت دے وچ اوندا نفس قابو نہیں کر تھی سڳدا، تو روزہ تروڑ کھڑدے، تاں اللہ ارشاد فرمیندے، یا تاں او 60 روزے رکھے، یا ہک غلام کوں آزاد کرے، یا 60 مسکیناں کوں کھاݨا کھواوے۔ اور ایویں ہی ہک بندہ روزے مکمل رکھ گھندے، پورے 30 یا 29 روزے مکمل کر گھندے، اس توں بعد وی اللہ ارشاد فرمیندے کہ جیڑھے تیں روزے رکھین، اے حالی زمین و آسمان دے درمیان معلق ہن، لٹکے ہوئے ہن، اے تاں ویلے قبول تھیسن، جیڑھے ویلے وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، جیڑھے ویلے توں مسکین کوں کھاݨا کھویسیں، مسکین کوں فطرانہ ادا کریسیں، فطرہ ݙیسیں۔ تے اے ݙیکھو کہ فطرہ لازمی ہے، اگر اساں فطرانہ نہ ݙیسوں تاں اللہ دی بارگاہ دے وچ ساݙی عبادات، ریاضات، اے روزے قبول نہ تھیسن۔ اگر اساں فطرہ ادا کریسوں تاں جتنے وی اساں عبادات اور ریاضات کیتے ہن، اے اللہ دی بارگاہ دے وچ پہنچسن اور قبول تھیسن۔ اور اللہ نے ارشاد فرمایا کہ زمین و آسمان دے درمیان تب تک معلق رہندن جب تک بندہ فطرانہ ادا نہیں کریندا۔ اور فی بندے دا گندم دے حساب نال جیڑھا فطرانہ ہے، ایں ٹائم او ہے 300 روپیہ، اور ایندے اندر بالغ نابالغ جتنے وی گھر دے افراد ہونن، ساریاں دا اندازہ لا کے اے فطرانہ ادا کیتا ونڄے، تاکہ غریب، مسکین، بے سہارا لوگ وی، او وی خوشیاں دے وچ، عید دے خوشیاں دے وچ داخل تھی سڳن، شامل تھی سڳن۔ اور مسکین اوکوں آہدن جیندا کوئی سہارا نہ ہووے، جیکوں کوئی ݙیوݨ والا نہ ہووے، کمزور ہووے، لاغر ہووے، طاقتور نہ ہووے، اوکوں مسکین آہدن۔ لازمی انہاں دی خدمت کرو، اپݨے قریبیاں دے اندر ݙیکھو، اپݨے ہمسایاں دے اندر ݙیکھو کہ جتنے تہاݙے قریبی ہن، ہمسائے ہن، اگر انہاں دے اندر کوئی بندہ بے سہارا ہے اور طاقتور کوئی نہیں، کمزور ہے، تاں انہاں کوں لازمی اپݨا فطرانہ ادا کرو تاکہ او وی عید دیاں خوشیاں دے وچ شامل تھی سڳن۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ پاک ساکوں عمل دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا